دعا کرتے، ایسے ایسے بالکل خالی پلاٹ ہو جائیں گے، اس کے کینٹ اڑ جائیں گے۔ ماشاءاللہ۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خوش باش؟ امید کرینداں میرے سارے ویور خیر خیریت نال ہوسن۔ میں محمد مرتضیٰ، میرے چینل سرائیکی ولاگ سپورٹ کریسو۔ اڄ تہاݙے تک پیغام پہنچاوݨا ہے، ساری پاک آرمی نے ماشاءاللہ حملہ کر ݙتے انڈیا تے، انڈیا ٻہوں بھڑک ڳئی ہے۔ انڈیا کوں اساں ݙرا ݙتے، کینٹ اچ حملہ ونڄ کے کیتے ساری پاک آرمی، ماشاءاللہ گریٹ۔ I love you تھی ڳیا پاک آرمی۔ تے باقی ساݙے نال اساں کمال محبتاں ہوندن یار، ساکوں سپورٹ کریسو، فالو کریسو، ساݙے چینل کوں سبسکرائب اور فالو ضرور کریسو۔ ڄلدے پئے ہک منڈا ہے، اوکوں ساری رپورٹ پتہ ہے، اونے کن ڄل کے پتہ کرینے کیا ہے صورتحال ہے۔ تے ماشاءاللہ ساری پاک آرمی تکڑی تھی پئی، دعا کریسو ساری پاک آرمی جیت ونڄے۔ سامݨے ماحول ݙیہدے پئے سو، ایویں پلاٹ ہوسن انڈیا دے، ایویں خالی پلاٹ تھی ویسن۔ السلام علیکم۔ ݙیکھو سئیں، اساں جوان کن پہنچ ڳئے، ہݨ انہیں کن پتہ کریندے پئے، کوئی سٹوری دا پتہ ہے پیا۔ اساں تھوڑا جیہا کنیں ڳئے ودے، ساکوں مطلب فیس بک اتنی نہیں سے چلائی۔ ماشاءاللہ ساݙی آرمی چنڳی تکڑی تکڑی تھئی پئی ہے تے انڈیا کوں مزہ چنڳا چکھائے سی۔ اے استاد نال رابطہ کریں۔ حال استاد جی؟ ٹھیک ٹھاک، تساں سݨاؤ؟ استاد جی، کیا صورت حال ہے؟ ساݙی پاک آرمی کیویں تکڑی تھئی پئی، انڈیا دا کانا؟ پاکستان، پاک فوج دٻی پئی ہے کم کوں فل۔ انڈیا نال سخت مقابلہ کیتی پئی ہے، بہت زیادہ۔ انہاں دے جہاز ہی اݙا ݙتن، ترے چار جہاز پہلے اݙ ڳئے، ݙو جہاز اڄ اݙ ڳئے۔ اساں ہر منٹ بعد خبراں سݨدے ٻیٹھے ہیں۔ اے ݙیکھو، خبراں تساں ݙیکھ سڳدے، اساں ہر ویلے ݙیکھدے ہی ٻیٹھے ہیں۔ ݙیہدے پئے تاں یار، سݨدے پئے تاں جوان ساݙے ساکوں جیڑھا ہی تھوڑی بہت رپورٹ ݙے ݙتی ہے، کیونکہ خبراں سݨدا پئے۔ میݙے کن تھوڑا جیہا سگنل دا مسئلہ ہے۔ تے باقی ݙسیسیں کو دا انہاں والا کیا پوزیشن ہے ہݨ، چونکہ ٹینکر ہی میں سݨے اݙا ݙتے نے۔ ٹینکر ہی کافی اݙ ڳئے نے، ݙو چار ٹینکر ٻئے پہنچ ڳئے نے اتھاں۔ تے ٻہوں سخت مقابلہ کریندے پن انہاں نال۔ اڄ کوئی لاہور ہی دھماکہ کیتا نے میں سݨے۔ ݙو لاہور دے وچ دھماکے تھئے، اتھاں کافی لوگ شہید تھی ڳئے تے کافی ہن پئے زخمی وی۔ اچھا، ماشاءاللہ ݙیہدے پئے سو یار، تہاکوں لڑکے نے ٻہوں مطلب تعارف کیتے اپݨا، جیڑھی وی خبر سݨی سی اوں دے مطابق نال۔ تے ہݨ پتہ نہیں کوڑ سچ دا پتہ نہیں، فیس بک تے کیا خبر آندی پئی، ٹی وی تے خبر صحیح آندی ہے۔ تے باقی ساݙے نال رہسو، کمال محبتاں ہوسن۔ ٹھیک ہے، ویڈیو تو کرݨ پئی تے اینڈ، تب تک کے لیے اللہ حافظ۔ باقی آئی لو you تھی ڳیا۔